ناقة سامة، ما شاء الله عليها. هي أتم من راعيها، أشوفك ما سلمت. ناس تبي تاخذ الناقة وناس تبي تاخذ الحصان والسلاح. وش هاليوم الاسود؟ يصير يوم اسود لو ما طوعت. الله يعين اخو شمه. الخوي انصكت الدنيا عليها ابوابها، يا حياها من لابت لدق ناقوس الخطر، تكتم قادم الاسود انكسرت بنيابها. انشت جيوش الترك عنا يوم نكسرها كسر، انشت جيوش الترك عنا يوم نكسرها. كانت الدنيا عليها ابوابها، يا حياها من لابت لدق ناقوس الخطر، تكتم قادم الاسود انكسرت بنيابها. انشت جيوش الترك عنا يوم نكسرها كسر، انشت جيوش الترك عنا يوم نكسرها. كانت الدنيا عليها ابوابها، يا حياها من لابت لدق ناقوس.